گلو، ڏي حال احوال، ملڪ ۾ ڇا ٿو وهي واپري؟ ڇا وري ڇا سيٺ صاحب، ملڪ مڙئي ماڪڙ کائي وئي، ٻيو مڙئي خير آ. پنهنجون ٻنيون ته بچي ويون آهن نه؟ ها صاحب، پنهنجون ٻنيون وري ڪوئا کائي ويا. ٻنيون ڪوئا ڪيئن کائيندا؟ ها صاحب، جيئن ملان حلوو کائيندا آهن، آفيسر رشوت کائيندا آهن، ڪتا وري هڏا کائيندا آهن. اڇا! گلو، همت نه هار، الله ڀلي ڪندو. سيٺ صاحب، همت ڪا واري ناهي جو هارجي ويندي. اهو تيلي پهلوان ڪٿي آهي؟ صبح کان وٺي نظر ئي ڪونه ٿو اچي. سيٺ صاحب، تيلي پهلوان رات داڻو ڪجهه سرس کائي ويو. بابلا، ان جي ڪري صبح کان وٺي جنگ جي خيال سان آهي. سنهڙي ٿي پئي اٿس بابلا، سنهڙي. ڀلا اها سنهڙي ڪا جنڙي آ ڇا؟ نه صاحب نه. اها سنهڙي وڏي بيماري آ، جيڪا گهڻي کائڻ کان ٿيندي آ. سمجهه ته تيلي ليڪ ٿي ويو آ. پاجاما ليڪ پاجاما. صاحب، ڀلا ڪشتيء جا مقابلا ڪڏهن ڪرائيندؤ؟ سڀ مشڪرا بي صبريء سان انتظار پيا ڪن. مقابلن جي تاريخ رکون ٿا. ايندڙ قسط ۾ مقابلا ڪرائينداسين. منهنجو مطلب آ ته آچر واري ڏينهن. واه واه صاحب مشڪرن کي ته ان مقابلي جو سختيء سان انتظار آ. الڻ جو ته اصل ساهه ٿو وڃي. ته پوء اڄ مقابلن جو اعلان ٿي ويو. آچر تي مقابلا ٿيندا. صاحب ٻي ڳالهه ٻڌي اٿو؟ مشڪرن جي ڳوٺ ۾ وڏو انقلاب اچڻ وارو اٿو. مشڪرن جي ڳوٺ ۾ ته ڪڏهن ٻوڏ به ناهي آئي، انقلاب وري ڪٿان ايندو؟ پر صاحب، مشڪرا سڀ بگڙيا ٿا وتن، چون ٿا ته اسان هڙتال ڪنداسي، سڀئي ڇڙا هڙتال ڪنداسي. سڀ مشڪرا يا ڇڙا مشڪرا؟ ڇڙا مشڪرا، چون ٿا ته اسان جون شاديون ڪرايو. پوء ته مان به ڇڙو آهيان، پر مون ته ڪڏهن هڙتال ناهي ڪئي ۽ نه ئي مان ٻئي ڪنهن کي هڙتال ڪرڻ ڏيندس. ها، اهو ته منهنجو کٽل فيصلو آهي. او نه نه، کٽل نه، اٽل فيصلو، اٽل. سيٺ صاحب، ڇڏي ته ڀلي اچو منهن ڪن. ڪنهن جو؟ منهنجو؟ نه روڪين صاحب ته ڀلي بڇڙا ٿين، کائين زالن جا پادر. شاديون ڀلي ڪن. هڙتال ته نه ڪن نه. هڙتال ۾ حڪمرانن جي بيعزتي هوندي آهي. پر اسان واري حڪمران کي ته ڪڪڙ به ڪونهي. اڙي چريا بس ڪر، ڀتين کي به ڪن ٿيندا اٿئي. سيٺ صاحب، ڪن ته ٻوڙن کي به آهن، پوء ٻڌن ڇو ڪونه ٿا؟ هاڻي گهڻو مٿو کاڌئي. چانهه چڪو پيار ته ڪو مغز جاء تي اچي. حاضر سيٺ صاحب حاضر. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.